ਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਸ਼ਲੋਕ ਮਹਲਾ ਤੀਜਾ। ਧੰਨ ਗੁਰੂ ਅਮਰਦਾਸ ਸਾਹਿਬ ਜੀਓ, ਸਫਲ ਆਪ ਕੀ ਸੇਵਾ ਕਯੋ ਮਿਹਰ ਸਦਾਈ। ਮਨਮੁਖ ਮਰੇ ਮਰ ਬਿਗਤੀ ਜਾਏ, ਮਨਮੁਖ ਮਰੇ ਮਰ ਬਿਗਤੀ ਜਾਏ। ਏਕ ਨ ਚੇਤੈ ਦੂਜੇ ਲੋਭਾਏ। ਅਚੇਤ ਪਿੰਡੀ ਅਗਿਆਨ ਅੰਧਾਰ, ਬਿਨ ਸ਼ਬਦੇ ਕਿਉ ਪਾਏ ਪਾਰ। ਆਪ ਉਪਾਏ ਉਪਾਵਣ ਹਾਰ, ਆਪੇ ਕੀਤੋਨ ਗੁਰੂ ਵਿਚਾਰ। ਬਹੁਤੇ ਬੇਗ ਕਰੇ ਬੇਗਦਾਰੀ, ਬਹੁ ਬਹੁ ਭਰਮੇ ਕਾਚੀ ਸਾਰੀ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ। ਇਥੇ ਸੁਖ ਨ ਆਗੇ ਹੋਏ, ਮਨਮੁਖ ਮੁਵੇ ਆਪਣਾ ਜਨਮ ਕੋਏ। ਗੁਰੂ ਪਿਆਰੀ ਸਾਧ ਸੰਗਤ ਜੀ, ਬਾਣੀ ਆਹੇ ਟੀ ਪਾਤਸ਼ਾਹ ਧੰਨ ਗੁਰੂ ਅਮਰਦਾਸ ਸਾਹਿਬ। ਮਨਮੁਖ ਮਰੇ ਮਰ ਬਿਗਤੀ ਜਾਏ। ਮਨਮੁਖ ਜੋ ਮਨ ਕॾहिं बि स्थिर न रहंदो आहे। ايڪ نه چيتي دوجي لوڀائي۔ هڪ ستگرو جي اوٽ زندگيء ۾ نه رکي سگهندو. پيو ڀٽڪندو رهندو، هميشه ڀٽڪڻ جي راهه ۾ رهندو. ۽ جنهن جو سنگ به ڪندو، ان کي به ڀٽڪائيندو. منمک جو ڪم ئي اهڙو آهي جو جڏهن به ان ستگرن جي اوٽ وتي آ، ليڪن من روپي نه وتي آ، هميشه بي من سان وتي آ. منمک بن ناوي سڀ ڀرمائي ڪاچي. هو هميشه ڀرمن ۾ ڦاٿل هوندو آ. ڪڏهن به استر نه هوندو آ. پگ پگ تي، قدم قدم تي پنهنجا ويچار مٽيندو رهندو آ ۽ ڪنهن جو به سڳو نه رهندو آ. اچيت پنڊي اگيان انڌار، اگيان جو ڀنڊار ته هن جي اندر ۾ ڀريل پيو آ. منمک سان ڪڏهن به ياري نه ڪجي. منمک سان ڪڏهن به دوستي نه ڪجي. جيڪو بچو گيان اسان جي اندر ۾ آهي، اهو به اگيان ۾ بدلجي ويندو. بن شبدي ڪيون پائي پار، هن ڪڏهن شب جو گيان پاتو ئي ڪونهي. آپي ڪيتون گر ويچار، جيڪو تنهنجو سٺو ڪرم ڪيل آهي، اهو به ان جي سنگ ۾ تنهنجو ختم ٿي ويندو. بهتي بي ڪري بيقداري، هر روز نئون ويس هوندو آهي. هر روز پنهنجو ويس مٽيندو رهندو آهي. ته منمک جڏهن خود استر ڪانهي ته پاڻ کي ڪيئن استر رکي سگهندو آهي. ڀؤ ڀؤ ڀر ۾ ڪاچي ساري، هميشه ڀرمن ۾ ڦاٿل پيو آهي. ايتي سک نه آگي، هن ڪڏهن زندگي ۾ سک پاتو ئي ڪونهي. هميشه پنهنجا سک ڏسي ڪري اندر ئي اندر ترشنا پيدا ڪندو رهندو آهي. منمک موهي اپڻا جنم کوهي. گرو مھراج چوندا جيئن آيو آهي. گرو مھراجن جيڪو ان کي وچن ڏنو هو، وچن کان پري ٿي ڪري اگيانين جو سنگ ڪري اگياني بڻيو ويٺو آهي. اپڻا جنم کوهي ۽ ڌيري ڌيري پنهنجو جنم به ختم ٿو ڪري. ڌن گرو امرداس صاحب جي اڄ اسان کي منمک جي باري ۾ سمجهايو. جو منمک ڪڏهن به استر نه رهي سگهندو آهي، ڪڏهن به ويچار ان جا صحيح نه رهي سگهندا آهن، ڪيڏي مهل به پنهنجي زبان پلٽائي سگهندو آهي. ان ڪري جيترو وڌيڪ ٿي سگهي پاڻ کي منمکن کان پري ئي رهڻ کپي. بول گرو نانڪ ديو ڪي ساچ دربار صاحب ڪي.